دروت و درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مہ گندات ات۔ شرپنداں، کتابے کہ منی دیما انت، ایشی نام انت بنلاد۔ و ای اے آر داد ءِ، ڈاکٹر اے آر داد ءِ نبشتگیں نبشتانکاں، گچینی نبشتانکاں کہ جتا جتا تاک و مہتاکاں و سوشل میڈیا شنگ بوتگاں۔ و ایشی ءَ رد و بند داتا رازق راج ءَ۔ و اے کتاب عزت اکیڈمی پنجگور ءَ چھاپ و شنگ کتگ 2022 ءَ۔ من جہد کناں کہ اے کتاب گیشتر ایشی بہر گوں لبزانک ءَ ہمگرنچ انت، ہما سرحال انت کہ لبزانک ءِ تہا ڈسکس بی، ما اے کتاب ءِ جتا جتا بہراں جہد کناں کہ گوں شما شنگ و تالان بکناں۔ منی دیما اے آر داد ءِ کہ ما نبشتانکیں کتاب ءِ تہا اولی نبشتانکیں لبزانک و چاگرد۔ History maker Balochi. جی شرپمندیں گوشداروک، لبزانک و چاگرد ءِ سرحال ءِ سرا باز رنگ ءَ گپ بیت کنت۔ یکے چو میتھیو آرنلڈ ءَ کہ لبزانک کلچر و ربیدگ پیداک بکنت، چو کہ یونانی شاعر ہومر ءَ پہ یونانیاں متھ پیداک کرتگ کہ مرچی ہم آہانی ستک و باوری گوں ہمایاں بستگ۔ اولی زمانگ ءَ شاعری ءِ اگدہ ہم ہمیش ات کہ زند گوازینگ ءِ رہبند پیداک بکنت۔ چو کہ من مرچی ہم ہمے سرپد باں کہ بالاچ و شے مرید ءِ کارستانی ساچگ ءِ پجیا مئے شاعر ءَ بلوچ چاگرد ءِ زند رہبند و شہزانتی ءَ چہ بامردی تب و میل پیداک کتگ۔ مرچی ہم ما ہمایانی سرا پہر بندیں، چو کہ بیرگیری، میار جلی، ای اگاں چہ پیشا بوتگ انت، بلے مئے شاعراں اشاں رہبند و سسٹم یے تہا آورتگ۔ اے گپا میتھیو آرنلڈ کہ جنگ ءَ انت، مئے اولی دور ءِ شاعراں ہمے کار کرتگ۔ آہاں مارا زند گوازینگ ءِ سرجمیں رہبندے بخشاتگ۔ میتھیو آرنلڈ ءِ اے گپ کہ لبزانک زند ءِ آدینک انت، ایشی ءِ مانا ایش نہ انت کہ ندکار ہر لش و پتارے، سمات و آکوٹے گندیت، ہمائی ءَ بڈسیت و بدرشانیت۔ ازمکار زاناں فوٹوگرافرے یا تاککارے؟ اگاں ہئو، گڑا پرچا آئی ءَ لبزانت و شاعر گوشنت؟ بندر ءَ میتھیو آرنلڈ ءِ دور ءَ یک نیمگے نیکراہ چیر تران ات و دومی نیمگ ءَ سائنس سرکشان ات و دیم ءَ آئی ءِ الس و مہلوک ات کہ زانگ ءَ نہ ات کہ کجام نیمگ ءَ بروت۔ پرچا کہ نیکراہ نہ ازم ءِ منوک ات، نہ سائنس ءِ۔ بازاں ہمے گوشت کہ نی شعر و لبزانک ءِ دور ءَ جتگ۔ بلے میتھیو آرنلڈ ہما مردم ات کہ آئی ءَ گوشت، شاعری ءِ باندات رژنا و نمیران۔ اگاں انسان چہ سائنس و نیکراہ ءَ بسدیت ہم پرواہ نیست۔ شعر و لبزانک آئی ءَ پہ جوانیں زندمانے ءَ ہمے آئی ءَ رہبند و کالبے ءِ تہا کاریت و جاگہ دنت۔ نی ادا چہ شما سرپد بئیت کہ میتھیو آرنلڈ اصل ءَ ہمے گوشگ ءَ ات کہ شاعری یا لبزانک ءِ کار ہمیش انت کہ راج ءِ تہا سرجمیں زانت و سماہے ودی بکنت، داں آ سرجم و برجمیں انسانے گوشگ بہ بیت۔ چو کہ ما گوشگ ءَ اتیں، بلوچی یا یونانی شاعری ءَ زند گوازینگ ءِ رہبند و ربیدگے ساچتگ کہ مرچی ہم آہانی پشت جنگ پہ ما شگانے زانگ بیت۔ اے درست ہمے شاعرانی مہروانی انت۔ ازمکار عکس و پینٹرے، اگاں ما باز برا آئی ءِ جوڑ کرتگیں عکس ءَ مہ پہمیں ہم، مارا رنگ و نقشانی سینگار وتی نیمگ ءَ دلگوش کنت۔ لبزانک ہمے عکسکاری ءَ چہ ہمے ہاترا دیما انت کہ عکس وتی وہد و جاہ ءَ چہ آزات نہ بیت، بلے لبزانک ءِ تہا شعر ءِ کارست ءِ یا گپ جنوک ءِ بابت ءَ گوشت نہ کنیں کہ کئے کئے انت و کجا اوشتاتگ۔ اگاں ما شاعری ءَ راجدپتر ءِ حساب ءَ بزیریں، گڑا راجدپتر لازم بیت، شعر نہ بیت، پرچا کہ راجدپتر بیتگ و گوستگ۔ دومی آئی ءِ جاہ و کارست کدی ہم بدل نہ بنت، بلے شعر ہر دور و زمانگ ءَ نوکیں معناہاں گوں دیما کیت و مارا وش اتک کنت۔ نی اگاں من لبزانک و چاگرد ءِ سرحال ءِ سرا گپ بجناں، گڑا من ہمے گوشاں کہ لبزانک چہ زند ءَ جتا نہ انت، بلے ایشی ءِ مانا ایش ہم نہ انت کہ لبزانک سرجمیں تجربت ءِ درشانی انت، بلکیں لبزانک زند ءِ کسانیں بہرے ءِ مزنیں درشانی یے۔ لبزانک ءِ درشانی ءَ لبزانتے درکار بیت ءُ لبزانک زند ءِ یک بہرے۔ آ توری ییٹس ءِ پیما شیشگ ءِ ماڑی ءَ نندوک بہ بیت کہ بورخیس ءِ پیما چپ ءُ چوٹیں تہاریں دمکاں۔ لبزانک پہ زند۔ مردم ہمے گوشنت کہ زند ایوک مرچیگ بزاں دور حاضر ءِ نام انت ءُ مرچیگیں ہما جیڑہ کہ نان ءُ گس، کار ءُ روزگار یا چاگردی آجوئی ءَ گوں بستگ، ہمایانی درشانی ءِ نام انت۔ آہانی ہمے ہیال انت کہ لبزانک ہما وہد ءَ لبزانک گوشگ کرزیت کہ سرکشتگیں جاورھال ءِ درشان بہ بیت ءُ پدمنتگیں انسانانی جیڑہاں درانگاز بہ کنت۔ پدا کہ اے چاگرد ءُ لبزانک ءِ سرا گپ کئیت، وہدے گپ بیت، ہمے گوشنت کہ باید نبشتہ کار وتی چاگرد ءِ آدینک بہ بیت۔ آ اے نہ لوٹیت کہ چے بیتگ یا چے بوگ لوٹیت، بلکیں آ ہمے لوٹنت کہ ندکار مارا بگوشیت چے بوگ ءَ۔ ما ندکار ءَ کدی ہم اے آزاتی نہ داتگ کہ تو چے پہمئے ہمائی ءَ بگوش۔ پدا مارا اے ہم زانگ لوٹیت کہ لبزانک ایوک چیزے ءِ گندگ ءُ درشان نہ انت۔ لبزانک ءِ سرحال ءُ بنگپ سرجمیں زندمانی نہ انت، بلکیں زند ءِ یک کسانیں بہرے کہ ایشی ءَ شاعر ءُ نبشتہ کار وتی ذات ءُ نگاہ ءِ تہر ءُ دروشم، تب ءِ شایگانی ءُ ہیال ءِ شہار ءَ گوں نوکیں زند ءُ شررنگی بکشیت ءُ پدا لازم نہ انت اے زندمانی شاعر ءِ جند ءِ بہ بیت یا مہلوک ءِ ہیال بہ بیت یا گواچنی، آئی ءَ بس زندگ ءُ روان بوگ لوٹیت۔ ما مدام لبزانت ءَ چہ ازل ہمے امیت ءَ داریں کہ آ چو فوٹوگرافر ءُ تاککارے ءِ پیما چیز ءَ راستیں رنگ ءَ بیان بہ کنت ءُ دیما بہ بارت۔ اے مردم کہ لبزانک ءَ سرپد بنت، آ زاننت کہ درہیں تجربت شعر نہ بنت، ہما چندے کہ پشت کپنت ءُ دم پہ ساعت نبشتہ کار ءِ واب ءُ ہیالانی در ءَ جننت ءُ سرک دئینت، ہما ساچشت بنت۔ پدا اے ساچشتانی راستی ءُ گواچن ہا نہ بیت کہ آئی ءَ دیستگ انت، بلکیں ہمیشانی مارشتانی پدکرد کہ دم پارا آئی ءِ جیڑگ ءَ پرماتگش، ہما ساچشت بنت۔ پدا ہمایاں کہ اے گپ دروگ ءُ ہیالی گمان بنت، گڑا آہانی میار نہ انت۔ شیکسپیئر ءِ کارستے گوشیت، دراہیناں چہ راستیں شاعری دروگیں شاعری۔ داں ازم ءِ تہا ہیال یا دروگ ءِ بہر ءُ ونڈ گون دئیگ مہ بیت، شعر ہوادگ ءُ بے تام بیت۔ راجدپتر ءُ بیانے لازم بیت، بلے شعرے نہ بیت۔ دومی گپ اش انت، زندمانی وت انچو مانادار ءُ ترند نہ انت کہ سرجمیں لبزانک ءِ بنگپ بہ بیت۔ اے گپ لازم راست بیت کہ اگاں لبزانک مئے زند ءِ شوہاز ءُ طلب ءَ گیش مہ کنت یا ہما پہنات ءَ کہ درشانگ ءَ انت آئی ءِ جبزگ ءُ مارشتاں گیش مہ کنت، گڑا ما سرپد بیں آ لبزانک بے سوب بوتگ۔ لبزانک ہستیں چیزانی سادگ ءُ تچکیں درشان ءِ نام نہ انت، بلکیں ہما تبانی، ہما اندیم بوتگیں جبزہانی درشان انت کہ اے دراجیں سفر ءَ ما کدی چوش ءُ اے وڑا گمان کرتگ، نہ جیڑتگ۔ ہمیدا چہ ما کسان ءُ مزنیں نبشتہ کار ءِ تپاوت ءَ کرت کنیں۔ اے وَ رسانک ءُ میڈیا ءِ کار انت کہ مارا بگوشیت مکران ءَ ہور نہ بوگ ءَ چہ چنچو پس ءُ گوک مرتگ یا برق ءُ لین نہ بوگ ءَ مردمانی روزگار ءُ دنیا چنچو جنجال بوتگ۔ پدا وت زندمانی مزن انت، اودا بے روزگاری ءَ بگر داں جنس ءُ مہر ءَ بیا، اے درست زندمان ءُ چاگرد ءِ بہر انت۔ ایوک مرچیگیں جنگ ءُ جاورانی راست ءُ تچکیں بیان تاکاری لازم بیت کنت، لبزانک نہ بیت۔ لبزانک ءُ شاعر ہمائی ءَ نبشتہ کنت کہ آئی ءَ وت زند ءُ چاگرد ءَ چون ءُ چے رنگ ءَ دیستگ ءُ سما کرتگ۔ ہمے یکتائیں گندگ ءُ چارگ ءَ زند ءُ چاگرد ءِ تہا زیبائی ءُ شررنگی آورتگ ءُ مارا زندگ بوگ ءُ واب گندگ ءِ سکین بکشاتگ کہ ہچ رنگیں اے وڑیں لیکہ نیست کہ لبزانک ءِ لیکہ ءَ چہ توانا بہ بیت ءُ مرتگیں درشکاں پدا زیبا بہ کنت ءُ مئے دل پدا مان بہ بیت۔ لبزانک ءِ تہا چاگرد ءُ زند چہ رنگ ءَ بیت؟ منی ہیال ءَ اے ردا لیکہی زنڈیں کتابانی وانگ ءِ بدل ءَ ما لبزانک ءِ جند ءَ بوانیں۔ گڑا زانت کنیں کہ لبزانک چاگرد ءَ چون ءُ چہ رنگ ءَ درانگازیت۔ اگاں آوادگیں تجربتانی بیان کنگ لبزانک بوتیں، گڑا اے مہلوک ءَ آئی ءَ چیا ونت؟ اے وَ آئی ءِ وتی کرا است انت۔ ازمکار تچک ءَ آئی ءَ گوشیت کہ آ مارا ہمائی ءَ گوں دیم پہ دیم کنت کہ ما آئی ءِ ارمان لازم کرتگ، بلے مارا نہ رستگ۔ ہمے لبزانک ءِ منت ءَ ما آشنا بوتگیں۔ اے رنگیں جاوراں انسان ءِ تب چہ رنگ ءَ شر بیت؟ پدا ادا ہم بچار کہ زند ءَ باز برا ما دم بریں ءُ نندیں، بلے لبزانک ءِ تہا مئے نزوریں ارمان داں گڈسر ءَ ہم بے سوب نہ بیت۔ پمیشکا البرٹ کامیو ءَ گوشتگ کہ زند ءَ ما باز برا بے سوب بیں ءُ نندیں، بلے مئے کارست کسہانی تہا داں گڈسر ءَ۔